پنجگور ءِ دمگ پروم ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءِ آسرا ءَ پنچ مردم بیران بوتگ۔ ضلع انتظامیہ ءِ ردا بیران بوتگیں مردمانی میت ٹیچنگ اسپتال پنجگور ءَ سر کنگ بوتگ انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ پروم ءَ تیرگواری ویل ایر جتگ۔ سروزیر بلوچستان ءَ گوشتگ، ناشرکاری ویل قابل مذمت انت ءُ ناقابل معافی انت۔ ناشرکار دیمروی ءُ امن ءُ ایمنی، ناشرکارانی مول ءُ مراد ءَ سوبمند بوگ ءَ نئیل انت۔ ناشرکار بزدلاں کہ آہاں شپ ءِ وہد ءَ معصوم مردم نشانگ جوڑ کتگ انت۔ ناشرکار ءَ ناحق ہون ءِ حساب دئیگ کپیت۔ پیسریگیں سروزیر بلوچستان ءُ رکن اسمبلی ڈاکٹر مالک بلوچ نیشنل پارٹی ءِ بلا مقابلہ صدر گچین بوتگ۔ مرکزی صدر ءُ رجب علی رند ءَ نائب صدر گچین کتگ، چوشکہ اے دگہ مرکزی ءُ صوبائی عہدیدارانی گچین کاری ءِ واستہ مروچی نیشنل پارٹی ءِ انٹر پارٹی گچین کاری باں۔ ایڈیشنل ڈپٹی کمشنر جنرل کوئٹہ محمد انور کاکڑ ءِ چیردستی ءَ ڈسٹرکٹ ایجوکیشن گروپ ءِ جائزہ دیوانے بوتگ۔ دیوان ءَ چیف سیکرٹری آف بلوچستان اکیڈمی ءِ ردا کوئٹہ ءِ دراہیں اسکولاں فنکشنل ءُ نان فنکشنل اسکول ءِ ڈیٹا چوشکہ غیر حاضر اسٹاف ءُ یکشلا غیر حاضر اسٹاف ءِ درگت ءَ تفصیلی رپورٹ پیش کنگ بوتگ۔ سروزیر بلوچستان ءِ مشیر برائے محکمہ ترقی ڈاکٹر ربابہ خان بلیدی ءَ گوشتگ، بلوچستان ءِ راجدپتر ءَ اولی رند ءَ زالبول ءِ سفری ضروریات ءُ آہانی جیڑہانی پیش نظر زالبولانی واستہ ہاسیں وڑا پنک بس سروس ءِ آغاز کنگ بوگ ءَ انت، نہ کہ ایوک ءَ زالبولانی سفری جیڑہ ءَ کم کناں، بلکہ صوبہ ءِ زالبولاں زیادہ آزادی ءُ تحفظ ہم فراہم کناں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان ءُ روس ءِ نیام ءَ سیادی محکم وش آئند گپے۔ اسلام آباد ءَ مزن وزیر ءَ چہ روسی فیڈرل اسمبلی فیڈریشن کونسل ءِ اسپیکر ءِ ڈل ءِ ہمراہ گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ مزن وزیر شہباز شریف ءَ روسی ڈل ءِ دورہ پاکستان خیر مقدم کتگ۔ ستمبر 2024 ءَ پاک روس کمیشن ءِ دیوان کمک ءَ گیش کنگ ءَ اہم ثابت بیت۔ وزیرستان ءِ دمگ ڈبوری بادان کلی ءِ انسداد پولیو ٹیم ءِ سرا سلاہ بندیں مردماں ارش کتگ۔ ارش ءِ آسرا ءَ یک اہلکارے شہید ءُ یکے ٹپی بوتگ۔ ڈی ایس پی ءِ ردا پولیس ءُ فرنٹیئر کور ءِ اہلکاراں ویل جاہ سر بوتگ ءُ انگر کنان ءَ سرچ آپریشن بنا کتگ۔ دومی نیمگ ءَ بلوچستان ءِ دراہیں 36 ضلعاں انسداد پولیو مہم برجاہ انت۔ محکمہ جان سلامتی سندھ ءِ ربلکار ءِ ردا جنوری ءَ بگر اکتوبر ءَ داں سندھ ءَ ملیریا ءِ 249,151 کیس دیما اتکگ۔ کراچی ءَ چہ ملیریا ءِ 1976 کیس رپورٹ بوتگ۔ درستاں گیش ضلع ملیر ءَ چہ 1042 کیس رپورٹ بوتگ انت۔ محکمہ جان سلامتی ءِ ردا حیدرآباد ڈویژن ءَ چہ ملیریا ءِ 119,293 کیس رپورٹ بوتگ۔ ملک ءَ لین ءِ دزی کنوکانی ہلاپ کریک ڈاؤن کنگ بوتگ۔ تیوگیں ملک ءَ چہ ہنگا داں 123 ارب 6 کروڑ ءُ 23 لکھ کلدار وصول کنگ، چوشکہ 86,326 ءَ گیش لین دز دزگیر کنگ بوتگ۔ رؤکیں ماہ ءِ نیام ءَ ہمگرنچیں ادارہاں لاہور، گوجرانوالہ، فیصل آباد، اسلام آباد، ملتان، پشاور، حیدرآباد، سکھر ءُ کوئٹہ ءُ ایدگہ دمگاں لین ءِ دزی ءَ چہ 1 ارب 26 کروڑ ءُ 6 لکھ کلدار ءَ گیش زر وصول بوتگ۔ نیشنل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءِ ربلکار ءِ ردا کراچی ایئرپورٹ ءَ چہ کمکی سامان ءِ ہپدمی کیپ روانہ بوتگ۔ جہاز 17 ٹن امدادی سامان ءَ زوران ءَ بیروت ءَ سر بیت۔ اے درگت ءَ مراگش ءَ بازیں قومی موومنٹ ءِ باسک، راجی اسمبلی ڈاکٹر فاروق ستار، این ڈی ایم اے ءُ الخدمت فاؤنڈیشن ءِ نمائندگان ساڑی بوتگ انت۔ این ڈی ایم اے ءِ ربلکار ءِ ردا لبنان ءُ غزہ ءِ واستہ تنیگا 1610 ٹن کمکی سامان دیم دئیگ بوتگ۔ ورلڈ بینک ءَ چہ کلائمیٹ چینج فنڈ ءِ مد ءَ جم بوتگیں 41 ارب ڈالر گار بوتگ انت۔ بنشون ءِ ردا میان استمانی بینک ءَ چہ موسمیاتی بدلی ءِ ہلاپ جم بوتگیں فنڈ ءَ کم ءَ چہ کم 24 بلین ڈالر ءِ ٹریک گار کتگ۔ ریکارڈ ایر کنوکیں ردیں طریقہ ءِ سبب ءَ مجموعی وڑا 24 ءَ بگر 41 بلین ڈالر ءِ فنڈ ضائع بوتگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ ایشی ءِ تہا ہچ واضح ریکارڈ نیست انت کہ زر کجا شتگاں ءُ کیا کارمرد کتگاں۔ پاکستان ءَ دری سرمایہ کاری ءَ چہ رستگیں نفع 11.87 کروڑ ڈالر ستمبر ءَ واتر دیم دئیگ بوتگاں۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ ردا مالی خدمت ءَ چہ ہائی دری سرمایہ کاری ءَ چہ رستگیں 2.86 کروڑ ڈالر واتر دیم دئیگ بوتگاں۔ اگست ءِ مقابلہ ءَ ستمبر ءَ 12.50 درسد کم منافع پاکستان ءَ دیم دئیگ بیت انت۔ آل پاکستان جیمز اینڈ جیولر ایسوسی ایشن ءِ ردا تیوگیں ملک ءَ سہر ءِ نیاد ءَ 1600 کلدار فی تولہ گیشی بوتگ۔ گیشی ءَ پد سہر ءِ یک تولہ 2,85,000 کلدار بوتگ۔ ایسوسی ایشن ءِ ردا ہمے وڑا 10 گرام سہر ءِ نیاد ءَ 1372 گیشی ءَ پد 2,44,342 کلدار ءَ بہا بوگا انت۔ چوشکہ میان استمانی مارکیٹ ءَ سہر ءِ نیاداں 16 ڈالر گیشی ءَ چہ 2755 ڈالر فی اونس انت۔ انٹر بینک ءَ پاکستانی کلدار ءِ مقابلہ ءَ امریکی ڈالر ءَ گیشی بوتگ۔ کرنسی ڈیلر ءِ ردا بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ انٹر بینک ءَ امریکی ڈالر 2 پیسہ گران بوان ءَ 277 کلدار 70 پیسہ ءَ سر بوتگ۔ دومی نیمگ ءَ اسٹاک ایکسچینج ءَ مثبت رجحان گندگ ءَ آیگ ءَ انت۔ ملک ءِ درستاں چہ مزنیں شہر کراچی ءَ مروچی موسم گرم بیت۔ محکمہ موسمیات ءِ ردا آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم گرم ءُ نمبیگ بوگ ءِ گمان انت۔ شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 25.4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔